بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. أما بعد، إن شاء الله ونبرنوتا كينيا كتاب تجويد المصور نتدري وايد غنغروتا وبي الرجر. سنرى أبرز الأخطاء التي تحدث عند نطق الراء. الرمل أتى دغنغرا yeroo raa dubbisnu dubbannu argamtu. الأول البتي إني تقفان إبدالها غينا غين التججيرون دغنغرا. غين التججيرون أو صوتا فميا تكا أو سجلي أفاني عائما lootuu kan taate sagalee afaan keessa lootuu taate wahiitti fakkeessuunis dogongoraa. Waa lama dubbate as keessatti. Naxu fakkeenya jecha Rabbi ol ta'e Arrahmaani Arrahiim isa jennu Arrahmaani Arrahiim Arrahmaani Arrahiim Ghaynitti jijjiiruun hin ta'u. Arrahmaani Arrahiim رحمن قلت الرحمن الرحيم الرخ دي خين تفكيسون انت أكسم حائط اللي فكيسون انت الرحمن الرحيم نمولا تجرو تك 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 كم سجلي أفان كسلو توتا تججون الرحمن الرحيم الرحمن الرحيم الرحمن الرحيم سجلي أفان كسلوت الرحمن الرحيم. نعم باين إني كنت دونغورا براتي الرحمن الرحيم مالت ألفة جرير الرحمن الرحيم انتهوا كونيس. لما فتفخيمها راكنا فردسون دونغورا في محل الترقيق الدوس إلى كالف من سسي كيست وترقيقها إسي كالسون دونغورا في محل التفخيم بوتا فردنا كيست. نحو مذكر مذكر fakkeenyaaf akkas jennee gaafa waqfii irratti dhaabne ni qallata moo hin qallatu? Ni qallata. Maaliif kasrat dura dabree jira waan ta'eef. Muzakkir isa jennu muzakkir furdisuun dogongora. Maryam sukunaadha hin furdataa miti. Maryam qal'isuun immoo dogongora. Sadaffaa almubaalaghatu daangaa dabruun illee dogongora fi takriirihaa isii deddeebisuu keessatti إذا كانت مشددة قافة كان شدي قدامتو تاتي أو ساكنة سكنا قافة تاتي تديبسون تكرير اتهدميسون اللي دوغنغور. نح الرزاق إذا جن الرزاق ارجعوا ارجعوا الرزاق رجعون كوني دوغنغورا يرو متوك الرزاق ارجعي مالي ارمتي. أفرفع نطقها شديدة شديدة قد أني دبتون محصرمة بتمت يكاهو قبمت هالتات. نحو الزحمان الرحمن الرحيم الرحمن جبي سيتجتشو الرحمن الرحيم انتهوا جتشو صفة شدة انتهوا جتشو الرحمن أكسلا صفة شدة راكبهم أراس أكس قوتشوني صدقون قراها هجتشو. شنفى ضم الشفتين أثناء نطقها يرو إسي دبنو كيستي هورو كين ضم الشفتين إدي كين لمن فندرتي كاسو والاتقابون أثناء نطقها يرو إسي دبنو كيستي دقنقر الرحمن الرحيم. مالف جناني يرو راك أرانو كان كيستي هورون كين يهين سسو هورو سسو نسنتو مالف تدفا جنان يو هورو كين يرو هورو كين راك أرانو هورو يو كان سسو تي هورون كان كوتي أروح واوي تدفا جتو الرحمن واوي تتمخات كنافو انتهو. جهف عدم بيانها إفسو إسي دبمو كن مو ومجرو ومظاهرا ملتار إسو ما هدا هدا اللي وملتار إفسون إسي دبمو. إذا سكنت قاف سكونة تاتي للوقف، وقف الأف، نحو خسر، سحر. ما جدًا خسر جدًا رسول سحر ليسومت خسر. والعصر إن الإنسان لفي خسر. خسر سحر ملسون درقما جدًا. آية أمس كانت أبرز الأخطاء للردوغنغورة ملتها التي تحدث عند نطق الطاء والدال والتاء. يرو طاء في دال في تاء دبنو دوغنغورة ملته. هايه الحرف الطاء، حرف قبيطة البتي قبيطة جلك برت طالال. الأخطاء التي تحدث دوغنغورة يسي ملته أثناء نطق يرو طاء دبن تكفى همسها همسي قجو نحو فطال فطال فطا قونو فطال فطال طا قجو دمنا فطال إن جو همسي تقولون انتو لما فان ترقيقها إسيك اللي سوني سنتو نحو طيباقا إسا جنو طباقا جتون تي تي طباقا انتلو بر طيباقا قاف جدو فردتي مي أجي طيباقا مالي طباقا انتو. الدالو لما فان دالي تكفنتي لو انقر سكيتة مولتو خلط صوتها سجل إسيدا مخو لاقو بشيء من التاء وهي تارة تأت نحو الدين الدين مالك يوم الدين دي مت يوم الدين جهري قول أنا مولسون برباچسا. لما فتفخيمها إسي فردسون صدور جنة صدور سدو دال نكالف مالي فردت بذات الصدور جنة مالي بذات الصدور جنة فردس نورا. التاء صدفان تاء تكفرت المبالغة دانغا دبرونس دوغونغورا في همزها تا كان همسي قدو كيست وهي متحركة إسيدا حركاتاتي أرقمتو تاتي نحو تتوفى تتوفى الذين تتوفى انتو الذين تتوفى وهذا كشو ما مالي دانغا دبرونس انتو. صدفة تفخيمها إسي فردسونس دوغونغورا نحو تطمئن إذا جنوا تطو تطمئن تطمئن انتو. صدفة ترك همسها همسي ليسون سي همسي إسيس قبا صفة همسي قبل متيتان همسي ليسونس وخاصة كيساهوجا عند سكونها يرو إسين سكوناتاتي نحو تتمارو تتمارو قافزين ركاك أبدو ركان نفت همسين قبل دانغا دبرو رواد أمالي همسي تقوچون دركام قافزين سكوناتاتي مو تترو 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 akkasi kana hundaa'uu irraa eeggachuun barbaachisaadha isa jedhu. Hayyee أبرز الأخطاء التي تحدث دغنغرة دفوتات عند نطق حرف الصفير قبي صفيرة يرودب وقف إضعاف صفيرها دجاغو انتهج صفيرة إسيدا دجاغو نح الصالحين دجاغو الصالحين المسجد يزك كان هندا gochuun isin الصالحين المسجد يزكى يدوغل السمت لما فإعمال الشفة السفلى هدي كين إسا جلا فيدمو عند نطق يروني في قبي صاد سفيرة دبس نحو الصالحين إعمال الشفة سفلى هدي كين جلا فيدمون عند نطق الص الص hidhii sossoosuun hidhii isa jala hin ta'u hin balleessu. Yazzakka yaz maaliif safiira sana balleessa. Yaz achuma ta'a jechuudha hidhiin jalaa. Haaya. Maal jedhee ضم الشفتين hidhii keenya lameen walitti qabuun عند نطق الصاد الصالحين الص الص hin ta'u. Hidhii keenya lamaan fuulduratti kaasuu yeroo saadiin qaraanus hin ta'u. Afraffaa tarqiiqu saad saadiin qallisuunis dogongora. Nahu almasiir masiir hin ta'u masiir furdisuun dirqama. Tafqiimu siini shanaffaan siin furdisuunis nahu yasxuruun yas miti yas qallisuun barbaachisaa. Jahaffaa khalxu sawti siini bizzaay siiniin sagalee siin zaayitti fakkeessuunis waliin makuunis hin ta'u. Nahu wasjudu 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 siinii fi zaayi wal fakkaata waan ta'eef walitti makuun hin ta'u. Almas masjuur rijis rijis siin qulqulluu gochuun dirqamaa jedha. Asirratti raawwannaadhaa fi هذا صلى اللهم وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين. Assalamu alaikum warahmatullahi wabarakatuh, Ustaz.